سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشانالي بيتسب كمي تخانو كل سلام اكزابير مسكن بوغني سلامي نسخاتكم ون ببزلكم هو سلامكم بزحترف كل اللي بعد تمولة تسوأية انكو عدما نيشانالي بسلام مزاهم نيلو معنتي فيديو نازخون كعا كم تلمود واقا ورقي لو معنتي حمل حدش ورحي يتخوّن زلو مالتيو وسيخ لك أنيسو نزبل حمل حروي كعجو لاي شومانتا كعسرت أربعة كارات جمير ناس كعسر أربعة كارات زلو خرينا اسكعبيلي في الزامن نخدكتاتلو بأخورتي عدم نشان علي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شر بمقدار نخدبرتاتعني لتحتلنا يلاو لايك شر نزقور لي كابلبنا مسكم كيا سنة يزانحيت سنة يمكتتال ناقوي لعدي مخدكدو مستن حزوتكي تبلا خديوخي حراي بلي نيتحنخي شقي وللا على خبو ويلا زحو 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 ناقوي لعدي مخدكدو مستن حزوتكي تبلا خديوخي تنكبلي نيتحنخي شقي وللا على خبو كبرات حواتي تمليتنا تراخينا هنا بمجمريا نريو فعال 14 كارات يتخون لو ما عندي بناي إثيوبيا وقا خينو بناي بهراو بانكي نهري مالتي بعد 14 كرر كلنا بناي إثيوبيا بهراو بانكي زوز وقا لحنت جرام ورقي بناي أمريكا دولار بسرعة شومانتان ندوي 40 كلتن سنتيم دولار كشيات كلو بناي إثيوبيا جنزة كعا بعسر تخلت شحن 455 كشيات وعيلا له انكدي كبرات حواتي ورقي ناموس حقز إزابر زلوا وصومن زي لعلي 4 أرشي لعلي 6 أرشي وساخ أرئنان هو سلازي ياو حزون جزء يروح أيخوانا متنياتهم بعد 14 كارات نعمل خبار السهلس كاسمانين شو منتن بزيحني ريو حزون ناي مجزع حساب زلكم قلصنا لكم استزبهم كندما حزنا موس حق سلازبر زلو يا انقدي حاولت نعخم يزقبر زلهم مالتيو قتيلنا نريو بعد 15 كارات يكون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحانت جرام ورقي بناي أمريكا دولار بثمانين 4 ندوي 0.5 سنتيم دولار كشيات كلو بناي إثيوبيا جنزة كعا بعسرت 3,345 نيو كشيات ويعيل زلو مالتيو بمقصال نريو كعا بعل 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحانت جرام ورقي بناي أمريكا دولار بثمانين 9.64 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعا بعسرت 4,334 قرشنيو كشيات وعيل زلو لو ما عنتي على تروع حمل حدا ويكعا جولاي شومانتا مالتيو قاتلنا نريخ عني بعل 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحانت جرام ورقي بناي أمريكا دولار ب9.95 سنتيم دولار كشيات كلو بناي إثيوبيا جنزة كعا بعسرت 5 شحن 126 قرشنيو النات الشايطة ويعيلو زلو مالتيو قاتلنا نريو بتعمي تفلاتنتن تفتاونتن زلوا 18 كارات 18 كارات انجدي بتعمي انكارا قنجو ورقيو دسل عينت حبر ونلو دماق ايو بسلس عينت حبر سرح ورقي ايو ياوزي بإثيوبيا درجة بشازي هونس بافريكا يلون بعرب حقارات بأوروب حقارات بتعمي تفتاونتن تفلاتنتن زلوا عينت كاراتيو نيزي واقا دما بناي إثيوبيا بهراو بانكي زوز واقا نحانت جرام ورقي بناي أمريكا دولار بناي إثيوبيا جنزة بعسرت 6 شحن 15 قرشنيو كشيات وعيل زلو مالتيو قاتلنا نريو عني بعل 19 كارات يكون 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز واقا نحانت جرام ورقي بناي أمريكا دولار ب206.44 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعام بعسرت 6 شحن 983 النات الشيطة وعيل زلو
እዚ ዋጋ እዚ ዝነግረኩም ዘለኹ ናይቲ ወርቂ ዋጋ ጥረ ዋጋ ብቻ እዩ ማለትም ትወርቅስ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ኮይኑ ብናይ ብሄራዊ ባንኪ ካብ ብሄራዊ ባንኪ ነጋዴታት ካብ ብሄራዊ ባንኪ ገዝኡ እሞ ወላ ግለሰብ ገዚእ ከልዮ ገዚእኻ ድማ ናብ ደስ ዘለኩም ዓይነት ዲዛይን ንኸተቀይሩ ናይ መንግስቲ ግብሪ ንኸትከፍሉ ናይ ሰራሕተኛ ንኸትከፍሉ ድማ ንሃፍቱ ዘለኩም ዘለኹ ወሳክ ክውስኽ እዩ ንኣብነት እንድሕርኢና በዓል 18 ካራት ሕዚ ኣብቶም ናይ ግልታት ካብቲ ኣነ ዝብሎ ዘለኹስ ን5000 ካብ 4 እስካብ 6000 ወሳኽ ከውስኽኹም እዮም ማለት እዩ ኣብ ግለሰብ እየ ዝብለኩም ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 20 ካራት ይክኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ب112.06 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ب17,793 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ክብራት ኣሕዋተይ ብምቕፃል ንሪኦ ብጣዕሚ ተፈታውነት ብፍላይ ድማ ብዓረብ ሃገራት ብኣውሮፓ ሃገራት ብጣዕሚ ተፈታውነት ዘለዎ ቆንጆ ጠንካራ ወርቂ መብዛሕትኡ ፐርሰንት ዳርጋ ልዕሊ 87% ብናይ ወርቂ ብቻ ዝስራሕ 13% ድማ ብካሊእ ዓይነት ማዕድናት ዝስራሕ ዓይነት ካራት እዩ እዚ ብምዃኑ ድማ ብጣዕሚ ተፈታውነትን ተፈላጥነትን ኣትሪፉ እዩ ማለት እዩ በዓል 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ብናይ ኣሜሪካ ዶላር ናይ 1 ግራም ወርቂ ማለት እዩ ብ117.64 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,683 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እንግዲህ እዚ ወርቂ እዚ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ስክሪን ማለት እዩ ናብ ምንም ዓይነት ዘይተቀየረ ወርቂ እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ዓይነት ወርቂ ናብ ምንም ዓይነት ዲዛይን ኣይተቀየረ እንታይ ደኣ ናይቲ ወርቂ ንሱ ብቻ እየ ዋጋ ዝነግረኩም ዘለኹ እምበር እዚ ትሪእዎ ዘለኹም ዓይነት ናብ ዲዛይን ዝተቀየረ ወርቂ ዋግኡ ወሲካ እዩ ዝሽየጥ እና ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እየ ዝነግረኩም ዘለኹ ክብራት ኣሕዋተይ ይርድአኩም ከሎ ተስፋ ይገብር ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት እዩ ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ123.26 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,570 ቅርሽን እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ እስካብ ሕዚ ክንሪኦ ፀንሐና ንዝተፈላለየ ዓይነት መጋየፂ ምስ ደስ ዘለኩም ዓይነት ክዳውንቲ ትገብርዎም ዓይነት ወርቂ እዮም ነይሮም ሕዚ ንሪኦም ድማ ንመጋየፂ በፍጹም ዘይምከሩ ግን ድማ ንኢንቨስትመንት ብጣዕሚ ዘዋፁን ዝጠቕሙን ዓይነት ካራት እየ ክነግረኩም ንሱ እንታይ እዩ 23 እና 24 ካራት እዩ 23 ካራት እንግዲህ ያው መብዛሕትኡ ብወርቂ ስለዝስራሕ ብጣዕሚ ለስላሳ ስለዝኾነ ንመጋየፂ ክትጥቀምሉ ተኮይንኩም ብቀሊሉ ዝስበርን ዝሕጨርን ዝባላሸን እና እዚ ንመጋየፂ ኣይትጥቀምሎም ማለት እዩ በዓል 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ128.89 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,460 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀፂልና ንሪኦ በዓል 24 ወይ ከዓ በዓል 1 ውቅዒት ክኸውን ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ክንሪኦ ከለና ብ134.45 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,351 ቅርሽን እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ ክብራት ኣሕዋተይ ስለዚ ወርቂ በዓል 24 ካራት ተሪኢኹም ብካብ 128 እስካብ 130 ነይሩ ሕዚ ልዕሊ 6 ቅርሺ ኣብዚ ሰሙን እዚ እንኳንስ 4 እስካብ 6 ዶላር ወሰኽ ኣርኢና እኒሆ ስለዚ ሓዋላ ሕዚ ብጣዕሚ ቀኒሱ ዝኒሄና ሓዋላ ቀኒስና እንታይ ክንገብር ካብትሉ ናብ ወርቂ ቀይርኩም ተተቐምጥዎ ያ ወርቂ ሓደ መዓልቲ ብጣዕሚ ኦቨር ስለዝኸውን ብጣዕሚ ስለዝውስኽ ድማ ንስኻትኩም ብጣዕሚ የዋፀኩም እዩ ማለት ኢና ዝሮ ናይ ሎማዓንቲ
ዕለተ ረቡዕ ወርሒ ሓምለ ብሓድሽ ወርሒ ዝወፀ ዋጋ ከምዚ መስል ነይሩ። ደቂ ዓበይቲ ወይ ሓሳብ ርኢትኩም ከዓ ኮሜንት ተጻሓፉለይ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኮያ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ። ብጣዕሚ ኢና ንፈትወኩምን ነኽብረኩምን ሰሰናዮ። ባይ ባይ ናባይ ለዓዲ ምኸትክዶ ምስተን ሓዝትኪ ተበላኽድያኺ ሓራይ በልየ ናይ ትሕነኺ ሸገ ወለላ ኣለኾቦ ጓይላ ናባይ ለዓዲ ምኸትክዶ ምስተን ሓዝትኪ ተበላኽድያኺ ክንቅበልየ ናይ ትሕነኺ ሸገ ወለላ ኣለኾቦ ጓይላ ናባይ ለዓዲ ምኸትክዶ ምስተን ሓዝትኪ ተበላኽድያኺ ሓራይ በልየ ናይ ትሕነኺ ሸገ ወለላ ኣለኾቦ ጓይላ ናባይ ለዓዲ ምኸትክዶ ምስተን ሓዝትኪ ተበላኽድያኺ ክንቅበልየ ናይ ትሕነኺ ሸገ ወለላ